الذي بيمرضوا عليهم العمال وهو يجلس يتفرج علي لو ما يطفحوا. يمكنوا اشيل لك المستشفى، اشيل لك المستشفى. كان وين تشله؟ تشله السينما ولا تشل السوق علي محسن يتسوق؟ وين عاد غير المستشفى يشلوهم؟ شلوكم الجن، شلوا دمك والقفا ليكن شلوهم يا يهود. لا يكون مرض عندك العامل يشلوه عالجه، واشتر له فواكه برتقال وتفاح، وجر له عنب نص كيلو. والله كريم ما عاد ينقص من ملككم شيء. تصير تعتن امه بسكوت وعصير من هذاك ذرار عصير تعتنه كلها. ذاك اشتريت له بسكوت مراعي الحق البسكوتي هذا اللي يبسر لو ما تطلع بطونه. شلوا لهم مخضر. المريض ما يشتي ياكل اي حاجة سمه في اي شيء، شلوا لهم مخضر اي حاجة يعني فيها خضرة برتقالي يقوم فيتامينات، فيها فيتامينات وفيها بروتينات وفيها سكريات وفيها حمضيات وفيها يهوديات، لكن تختلط مع دمك. لكن لو ما تكون تفهم من العامل حقك مريض تشل تعالجه. تقى والله كم مدتوا مرتبات متجحم ما تصرع العامل تطفح يصك من كل بقعة ما تصدقوش انه مريض. متجا مرض تسبب العامل يقوم يفتطر معك عمل ولا تفكروا فيهم ولا تقوم كذا مكار. عالجوهم، ادوا لهم، اكرموهم، يشتغلوا معاكم بني يشلوكم الجن.